الحمد لله الحمد لله الذي خالق الأرض والسماء الذي شرفنا بحفلة ذكر سيد الأولياء والصلاة والسلام على حبيبه ومحبوبه المصطفى والمجتبى وعلى آله وأصحابه وإترته أولي الصدق والصفاء. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. الذين آمنوا وكانوا يتقون. قال الله تبارك وتعالى في كلام المجيد والفرقان الحميد: وكلبهم باسط ذراعيه بالوصيد. آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. محبت نال باوز بلند الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحبك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك يا جد الحسن والحسين. سرکار غوث اعظم نظر کرم خدا را سرکار غوث اعظم نظر کرم خدا را
کاسا بھر دو میں فقیر ہوں تمہارا جھولی کو میری بھر دو ورنہ کہے گی دنیا جھولی کو میری بھر دو ورنہ کہے گی دنیا غوث الورا کا منگتا پھرتا ہے مارا مارا غوث الورا کا منگتا پھرتا ہے مارا مارا میرا خالی کاسا بھر دو میں فقیر ہوں تمہارا مولا علی کا صدقہ ہند ولی کا صدقہ مولا علی کا صدقہ گنجے شکر کا صدقہ میری لاج رکھنا یا غوث میں فقیر ہوں تمہارا مل کے کہو میری لاج رکھنا یا غوث میں فقیر ہوں تمہارا سرکار غوث اعظم نظر کرم خدا را میرا خالی کاسا بھر دو میں فقیر ہوں تمہارا اللہ جل مجدہ کریم کی حمد و ثنا اور اس کے پیارے حبیب لبیب